طارق حسین ہے، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل طارق حسین۔ Welcome آہدے ہیں جی اپݨے چینل تے۔ ماشاءاللہ اڄ جمعے دی ݙیہاڑ ہے، سب دوستاں کوں میری طرفوں جمعہ مبارک۔ تے اساں اس ٹائم ڈیوٹی تے ہیں۔ ڈیوٹی اڄ کل تھوڑی جہی مشکل تھی ڳئی ہے، کیونکہ سیفٹی لازمی پاوݨی پوندی ہے، جیکٹ ولا اے سیفٹی تلے، شوز سیفٹی لازمی ہوݨے چاہیدے ہن، تاں تھوڑی جہی مشکل تھی ویندی ہے۔ فی الحال تاں گزارا تھیسی، لیکن گرمی وچ ٻہوں مشکل تھی ویندا ہے۔ جو گرمی ہوسی تے گرمی دی تپش تے اݙوں اے چیزاں ٻہوں مشکل تھی ویندیاں ہن۔ تے جیڑھے ساݙے چینل تے نویں ہن، انہاں کوں گزارش ہے میرے چینل کوں سبسکرائب کرن چا۔ اے ݙیکھو جی، مال دے اندر بہت ہی خوبصورت ویو، پتہ نہیں کیا چیز ہے، بڑی تیار کیتی نے، لیکن بہت ہی پیاری، بہت ہی سٹائلش۔ اقبال صاحب فرمیندن کہ خود ہی کو کر بلند اتنا، ہر آزمائش سے پہلے خدا پوچھے بندے سے، بتا تیری رضا کیا ہے۔ آہدا ہے کہ تیرے وطن تے آئے مہمان ہاسے، تیرے ناں سلام دعا ہو ڳئی۔ تے کجھ تساں وی خلق دے نال ٻولے، تے کجھ سانوں ملݨ دی چاہ ہو ڳئی۔ تے تیرے پچھے لڳ کے شہزاد میاں، ساݙی قیمتی عمر تباہ ہو ڳئی۔ Welcome جی دبئی۔ ماشاءاللہ، کیا بیوٹیفل نظارے ہن دبئی دے۔ کتنا پیارا ویو آندا پئے۔